کیتابینین اولینده یازیر، «من دکتر متخصصم. دکتر متخصصینم، نه ایدیم، مغز و اعصاب و نمنه ایدیم.» و 40 سنیمه چاتاندا باشا دوشدوم، بی‌شعورام. اؤزومو هامیدان یوخاری بیلیردیم. تازه نویسنده او کیتابی غربی. کیتابین دا آدینی قویوب بی‌شعوری. نییه دئییر بی‌شعورام؟ تنها معاشرتده نقصانی وار دئییر بی‌شعورام. نه اینکه توجه به کل هستی ائله‌یه. یوخ، او اصلاً باشا دوشمور. آدام اوخویورلار، او گؤرورسن، آدام ایشته منبرده نقل ائله‌ییرلر. او دا مطلب قشنگدیر. آمما تازه او سطحی زندگیده کی، اینسان گرک درست یاشایا، اونو یاشاماییب، دئییر بی‌شعور. اؤزو ده چون من حافظه‌م چوخ قوی ایدی، یاخشی درس اوخویدوم، دبیرستاندا درسیم، بیری منیم سؤزومون اوستونه سؤز دانیشا بیلمزدی. دانشگاها گئتدیم، سؤزومون اوستونه سؤز، دکتر اولدوم، سؤزومون اوستونه سؤز دانیشان یوخ، چون چوخ فوق‌العاده آدام ایدیم. فیکیر ائله‌ییردیم، من عقل کلم. عقل کل. هئچ کسه ده اجازه اظهار نظر وئرمه‌یدیم. هئچ کسه اجازه‌نی پیغمبر، قوجا آروادین قاباغیندا ائله دایانمیشدی، ائله بیل، مثلاً، ایمپراتور فلان مملکت گلمیشدی پیغمبری گؤرمه‌یه. بیر دنه قوجا آروادینا. عدی ابن حاتم دئییر کی، من مسلمان دئییلدیم. ائله پیغمبرین او رفتارینی گؤرنده دئدیم، بو دین غیبیدن گلیب، بشر ایشی دئییل. محبت تؤکولور بوندان. یاغیر، یاغیر، محبت یاغیر. چون آدم کی، خشک ابری که بود از آب تهی، ناید از وی صفت آبدهی. فاقد الشیء لا یکون معطیا. بو فلسفه‌ده بحث ائله‌ییبلر. فارابی دئییر، فاقد الشیء لا یکون معطیا. حالا فارابی‌دن تعبیر بیر معلم ثانی ائله‌ییرلر. اؤزو او کیتابیندا دئییر کی، کسی کی ایچی بوشدور، هئچ زادی یوخدور، او احسان ائله‌یه بیلمز کی. ها؟ خشک بولود کی ایچینده سو یوخدور، سنه یاغیش وئرمه‌یه‌جک کی. خشک ابری که بود از آب تهی، ناید از وی صفت آبدهی. یعنی، ایسته‌یه بیری جاری اولا، گرک دولو اولا. لابد ان یکون واجدا. مثلاً کی، المعطی لابد ان یکون واجدا. او کی ایسته‌ییر عطا ائله‌یه، گرک اؤزو دولو اولا، داراسی اولا. بوش آدامدان بیر شئی اولماز. او کی ایسته‌ییر یاغا، گرک ایچیسی دولو اولا آب حیاتلا، محبتله. محبت یاغیر. بو عالم بیر عالمدیر کی، توافق با هستی‌دیر. چون هامی هستی‌دن یاغیبدیر. هر نه هستی‌دن بو عالمه یاغیبدیر. الله غیبی، هامی غیبیدن گلیب. تورپاغیندان، اینسانیندان، داغیندان، داشیندان، تمام موجودات عالم. تمام موجودات عالم. هر بیریسینده حکمت، کتاب حکمت. حالا او دئییر کی، من اؤزومو تاپدیم، 40 سنیمده باشا دوشدوم کی، بو شیوه زندگی ائله‌مک بی‌شعوری‌دیر. من اؤزومو عاقل بیله‌یدیم. حالا بو سطح زندگی کی، هامی ایسته‌ییر، هامی بو درده مبتلادیر.